زول في اللون غار تلفزيون تقبالي ثاكناديث أقلا غاساكيني نوغالد يوكني غاوند وين يسالن ذاكي ذي باري بدات ذو قمراح تكدو تا فرانسيس لا بلاص دو لا ريبوبليك الساكي نلحد 16 ديماغو 2021 ما زمرا دنيني هكا 16 ديماغو سينواكي من سنة مروين ديوان إيه ما كون درنا ساكيني أيني ديبانن سواطاس ذاكيني ذو قمراح تكدو تا فرانسيس ذاكن ثانكرا كيني نغ يعريشنا كيني منقار هاك نظن لاكورا يعريشنا ما الافافاس ما نتنكرا نغن الحراك ما يوثون ياك ذكرا نتوتسي وين النظام ماشا نزمرا دنيني اي نديبان سواطاس ذاكيني ذاكن يباند واطاس وين منقار ثموغلين غاف ثمورث باليستين نغاف فين السطورن وجدود باليستين دويني ديدران وسناكين الكوران نغدور ثاكي نزمر ادنيني لكن يباند باللي ويكا ذاكيني الا ذاكيني ما نزمر ادنيني هكا ثانكرا الا وين منقار ونفي مرا ام كي قبل نغم كي السطورن نغيت ساكنه فوز اما إثمورث لا باليستين يلي لان البالستينيين دغا نقول كيني ما يوثون لان ويدي دينان إيجاريين الهود كان تشوال نون و تشكشم ثاني منون ذي لوفا فلسطين اشتاقي دي فلسطينيين يتي قارن إيجاريين لكن وربغينا راه محسوبه خاطر ما كني ذا سقداش يسقداش انت لوفت فلسطين اما كني تيسقداش وذابو. يا جزائريين انتم اليوم بدكم تحرروا فلسطين؟ حرروا حالكم من الجوع، من القرف، من النشح، من حكم العسكر، يعني الجوع السندويشه عم تشتروها منيح كل يوم فيك تاكل ايمت ما بدك سندويش مثلا كباب شاورما هون، حرروا نفسكم من الجوع، من ظلم العسكر، فيك تحكي اي شيء بالجزائر ما فيك، حرروا نفسكم من الظلم، من الكبت، من كبت الحريات، من القمع، من الترهيب، من السجون، حرروا انفسكم من جزام العسكر يلي انتم جزائريين قدمتوا مليون شهيد قدمتوا مليون شهيد واستبدلتوا الحاكم الفرنسي بحاكم جزائري مندوب عنه، ما تغير شيء، بدكم تحرروا القدس وفلسطين، اقسم بالله القدس وفلسطين عايشين احسن منكم، اقسم بالله عايشين احسن منكم وعم يرقفوا لعيشتكم يعني. حرروا طيسكم يا حبيبي بعدين ذا غنتيني ديبان النظام لكن وربغينا راه تسلن يوال تيمون تنتمورت القبايل يلي نوثني بغان تيمون اسحران تغربت يعني تنظروف تترامت اشتاقينا هذا بو الجزائري يسكنوا باللي يتساكي دريمان اسحران تغربت يوكني اديلي ذا كور يثمورت الماروك انشتاقيني يبان دلاغن ولا داكي مرحنا كي ناخذ كاريشنا كي لان داكينا لكن يعني وكذا نقول خارثان كرا اسكنا يندل شتاقيون داشتاقيون يدي بان سواطاس إيه أونيني ظفرت التوكي 5 أم سواد المولود فيزار ذاكي سيباري أو دناوين ثقنيوين يسالن إذ نفكا ذاك زول يعني ريزومي كوين إذن لنا يا كانتورا إيه دوث التوكي 5 التلفزيون تقباليت ثاكناديث دوث ديالنا أو دناوين كرا نتوكدينيو. إيه ما قرا نوال دار غير ونار ذاكي دوكم راح تقدو تا فرانسيس اما كون درنا ماشي كامل ثاني كرام ونمنقار الحراكي كلان داكينا لانه لا ذي تشاديا يكسعن ولا اثنين وغورك ذو ذابونسن تشاد نزمرات بنينا وغورنسن مقرب من الجزائر يمين تمسلاين تيكوال غاف فرنسا دي سكشامني مانيس دي تفركا ما كنقارن مازاليت تستحسب مانيس اين منقار لا توتال دو لافريك يعني الولي ما نزمر الدنيا كان ولي لافريك ومشات دبرن غاف لا يحيى لان
دي تفركة. Debout et à l'ouvrage, tu as conquis ta terre et ton droit, ta liberté naîtra de ton courage. Les bleus de ciel, l'avenir est à toi. Oh mon pays, que Dieu te prenne en garde. Que tes voisins admirent tes enfants joyeux, pacifiques, en avance, en chantant, fidèles à tes anciens qui te regardent. Peuple tchadien, débrouillé à l'ouvrage, tu as conquis ta terre et ton droit, ta liberté naîtra de ton courage. ثانيا توالم دي تشاديا يتناغن غاف ثمورتنسن دشين وزن دي صحراء شينسن تشانت وياو تشانت نيروميان تشانت اللي اينو منقار لي ملتي انترناسيونال الويكيان هكا اينو منقار لا فرانس توتال دو لافريك. لكن أخلانا ولد ذاغن غار يقراونا كينيا نتنكرها يقراون نتنكراوي ذو منقار الحراك ماشا هسا كينيا تيكتي تمقراتي ديبان ذا كينيا لكن تمثلت ني فلسطينيين ديبان طاس لكن خاصو لما نزرى باللي يعني تمثلت الفلسطين ولاش وين كزبرن هذا تقبل الحيف ياكل تمهرسا ماشا الا كنظر بليك ويغور فلسطين ماشي لا يجاريين كان ولا ما نظرى باللي لان الفلسطينيين يدي مسلايين يدي شيان امسلاي يجاريين ندسن باللي الهود كان في هموم نون وردت الشمثرة إيمانويل في ثلوفا فلسطين ويدي في فلسطينيين يسمي قارن يجاريين هكاكيا نشتاقيو إلى قرن أثنفر إلى قاثي بنينيا شيمين شكون يجاريين الدان ذي هو النغض دسق دشنتالو في فلسطينيت نودابو هذا هو الجزائريين يسقداش ثالوف من فلسطين ولكن هذه الزاز في عرف تينس تمارسة عرف تينس في ثمورة التالي وريلا قرانا نتشوى اشتاقي لقاتي دنينيا لكن غنوالي بليك قد نغال الغروان غار رواريشا كينيا نتنكرا يعني الحراك mon frère معليش اسمع mon frère اروح tu t'inscris ou اروح tu t'inscris respecte معليش هيا انيس معليش mon frère s'il te plaît vous n'êtes pas d'accord معليش اروح تهدر mais viens t'exprimer s'il vous plaît والله s'il vous plaît je rappelle les règles éthiques. Celui qui prend la parole, il défend ses idées, il défend sa vision du monde, il défend le pragmatisme Tao, il défend les solutions, il montre des solutions. Mais respectez, nul n'a le droit. Il faut juste dire votre vérité, mais ne cherchez pas à avoir raison. Dites ce qui vous semble être juste, mais ne cherchez pas à avoir raison. Qui est-ce qui prouve la raison d'Aïli au-dessus de la vôtre? C'est un discours. Respectez. Allez, ça m'a l'air c'est pas évident. On fait la pédagogie. La pédagogie du discours à la grecque. D'Arab, Athènes. تفضل. السلام عليكم مسؤول في الاول صحة عيدكم كامل ان شاء الله راكم بخير. انا راني حايب برك ديروا تصفيقه حاره للناس اللي راهم ينسقوا هنا يصفقوا عليهم خاطش على بالي ماشي سهله. يصفقوا عليهم خاطش انا درتها وعلى بالي بلي ماشي سهله. اللي كاين ناس كل واحد كيفاش نسيو نسيسو كل واحد بالعقل برك.
انا جيت نقول لكم حاجه وما نطولش، خير الكلام ما قل وتكلف كما يقولوا. في الجزائر الحاله ما راهيش مليحه. في الجزائر On arrive à dépasser ça. Donc, je voulais pas tarder, il y a beaucoup de choses à dire, mais avec un petit peu un discours qui m'a du cœur. Il y a des actions, il y a le 23 une action à Strasbourg. Vous êtes au courant, une action à Strasbourg devant le Parlement européen et la Cour européenne des droits de l'homme. Alors, je le demande. À quelle heure départ c'est fait par TGV? Il y a plusieurs départs de Gare de l'Est. Il y a des personnes qui prennent des noms ici, regroupez-vous par 5 parce que vous allez voir des réductions. Celui qui a la carte famille nombreuse, il a encore cette réduction. Pour 2h30 de retour parce que par bus c'est trop long. Par bus عندك 5 heures par voiture 5 heures. مسلينا كاين الكوليكتيف ليبرون الجزائري يعني ما نسميو يوصل اليوم للجزائر يتمثل يد غافو هكين راه خدمن يوكنا نروح غار الجناب يوكني الدليل ديالنا ديننا والمسن غاف وين يعني تفرنينا من تفرد دينيا كاكينيا فراني نوكلخ يدي كان ودافون خاص لما امور امقران الجزائريين بور بغينا راه تفرانينا كيان يدي كيان تفرانين خنا ناسين تفرانين نوكلخ في تاكين يوكن خدمن اختي غير سعيد شي تغليم مدينة كاكينيا الركبة السلكيران يوكني غفرقان غار الجناب وكني دخل من دينا يوني وكراو راسومبلمون يوكني الحين غير صورن الأوروب يعني لي زانستيتيسيون أوروبيان لا نشتكي غيدي تمسلاي ودي تمسلاينا كاك سي بارتي انتيم ضربوني ما كوننا تلفزيون تقبالي تكاناتيس دوت ديال ونداويم كان وين نوين يظهرون كثورة ذكية مراحل مفيدة طفرة دوت ديالنا في تكونيت سخرطة وندلالو أي يظهرون كثورة. Ensemble, c'est très important. Parce que ce que vous êtes en train de faire en Algérie, ça a donné des idées. Ça a donné des idées. Au Sénégal, ça donne des idées. الكوليكتيف ليبرون الجزائري الكوليكتيف ليبرون الجزائري يدي يتمسلاي ومعنا ساكن نتشاد يتمسلاي الجزائريين غفرت التلفزيون تقبلي تكناتيك سيت سوا تفايض سيت تقولي تفايض دناوي تقول. Une partie du peuple. Restons mobilisés, mais restons ensemble pour libérer l'Algérie et pour libérer toute l'Afrique. Merci. Merci à vous. Bonjour monsieur. Bonjour. Alors vous m'avez dit tout à l'heure, vous êtes un mouvement politique en Guinée ou l'opposition tout court, voilà. Oui, je suis le porte-parole du collectif pour la transition en Guinée qui lutte contre la dictature en Guinée, contre notamment le 3e mandat du président guinéen Alpha Condé. Voilà, et je considère que ces combats-là doivent se faire à l'échelle panafricaine. Et nous sommes inspirés beaucoup par l'exemple algérien. Et c'est pour ça que je suis fier d'être là aujourd'hui, parce que mes amis algériens m'accompagnent dans mon combat pour la libération de la Guinée. Et je suis heureux d'être à leur côté pour la libération de l'Algérie.
C'est tout à fait ça, puisque dans l'histoire déjà, le mouvement national algérien, y compris l'étoile nord-africaine, qui a été déjà dès le début, dans les années 20, si on peut dire comme ça, l'étoile nord-africaine d'ailleurs qui était lancée à partir de France, c'est les ouvriers, tout court, tout simplement, qui ont lancé cette idée de décolonisation de l'Afrique. Donc ils ont une idée large. Malheureusement, ce qui s'est passé, c'est ce qu'on appelle la déferlante de panarabisme qui a tout emporté avec lui, y compris les liquidations physiques qui s'est produite dans la crise qu'on appelle la crise de 49 en Algérie. C'est la même chose presque à travers l'Afrique, puisque par la suite, le colonialisme français n'est pas réellement fini. C'était passé vers ce qu'on appelle le colonialisme économique, par le contrôle des États, qu'on appelle les États bananières. Maintenant, j'ai vu que vous êtes venu ici pour remercier, encourager les Algériens, c'est une bonne chose. Mais la problématique, d'après vous, comment vous voyez la problématique actuelle? Est-ce que se limite uniquement à des institutions ou réellement profonde? La crise de l'Algérie actuellement est profonde. Évidemment, je pense que c'est une crise profonde. C'est une crise qui est structurelle parce que pendant de nombreuses années, il n'y avait pas de vraie démocratie en Guinée. C'est juste un clan qui a accaparé le pouvoir. Et donc le pouvoir n'a pas été partagé. Donc les Algériens dans leur globalité ne se sont pas sentis impliqués par rapport à ce qui se passe en Algérie. Et donc c'est pour cela qu'aujourd'hui, face à ce clan vieillissant, sans idée, sans imagination, ça devient très difficile. Vous savez que pendant longtemps, les réserves de change en Algérie, les réserves financières étaient estimées à 250-300 milliards de dollars. Aujourd'hui, tout ça, ça a été liquéfié aujourd'hui par la mauvaise gouvernance et par la corruption qui sévit là-bas. Pourquoi cela sévit? Mais parce que le peuple n'a pas été associé. Donc l'une des solutions, c'est d'associer le peuple à la gestion des affaires et de faire en sorte que tous ceux qui sont contre la dictature se mobilisent, mais ensemble, jeunes, personnes de troisième âge, deuxième âge, intellectuels, ouvriers, ensemble, comme l'Algérie l'a démontré dans le passé. Si l'Algérie a réussi à mettre les Français dehors, c'est parce qu'elle a été capable de s'unir sur cette cause-là. Il faut retrouver cette unité-là pour permettre au pays de s'en sortir. Et il faut faire en sorte que la diaspora algérienne et la diaspora africaine se mobilisent aussi dans les pays où nous vivons pour faire pression sur les gouvernants, parce que ces gouvernants-là légitiment le pouvoir sur place. Une dernière question, si vous me permettez. Est-ce que d'après vous, la question vous parlez de l'union, est-ce que c'est de l'union ou de l'unicité? Parce que actuellement, la problématique, c'est que le peuple n'a pas très bien compris, n'a pas fait la différence entre l'unicisme et l'unité. Parce que actuellement l'Algérie est grande, il ne peut pas se gérer avec des formes de gouvernance traditionnelles. Et le résultat, on le connaît depuis. Est-ce que c'est le même cas en Guinée, en Afrique? C'est à peu près la même chose. C'est les formes de gouvernance qui sont mal faites pour gérer ces grands territoires. D'après vous, comment vous voyez les formes de gouvernance adaptées à l'Afrique ou des pays africains, en particulier l'Algérie? C'est l'union et l'unité dans la diversité. Et il faut privilégier les modèles décentralisés. Il faut décentraliser le pouvoir, notamment au niveau des régions, des grandes régions. Et il faut aussi faire en sorte que la participation citoyenne, il faut combiner la décentralisation et la participation citoyenne pour sauver ces pays-là. Tout ne peut pas être comme ça pyramidal. C'est très important de faire confiance aux structures locales et de leur accorder et des moyens et des compétences et de leur faire confiance. Mais il faut aussi que ces structures-là soient fondées sur des principes et des règles démocratiques. Et comme ça justifie leur légitimité et leur crédibilité. Donc c'est décentralisation, union dans la diversité et participation citoyenne. C'est un mélange de tout cela
avec l'aide, comme je dis, c'est très important, la jonction entre la diaspora et les gens du local, ça va permettre de libérer le pays. Je vous remercie, Monsieur Brahim, et bon courage à votre pays aussi, à votre peuple. Merci à vous. Yang makan undnna TQ5 télévision تقباليت كنديت تتشغل دورون سي تونس غرفه يلا ذاكي قلاغ تم ديتورا خاصيني داتان خمسة دمديت ذاكي ذي باريون مازال كاكي كرا من الغاشيون لا تعداين مازاليت ذاكينيا يا ريشناكي لكن كان بذان لا سلاين نغلار في ذن الدوزان نسان يوكلنا ضروحا هذا وين الا نساكيني ذاكي قمراح من التكدوزا فرانسيس لا بلاس دو لا ريبوبليك فرونسيز ثانكرا الساكينين الناد ماكنون دننا سكلينا الساكينين خاصينيد اوال يلا دطاس غاف تلوفان فلسطين روح ندوك وكذا الحراك يوكني هذا دفكن اول انسان غافوذ انسان تسكنن باللي لا نثني ذو فلسطين ماشا اشتاقيني خاصيني يبان ديالي شويمي اشكون كاين تصور داني زايريين ما نزمر الدنيا كا ادغان يعرف اولا لي زرابوفون يمين ولا باللي الا قد نسمكتي باللي لا قرنتو لكن ودروحنا راه لو 20 افريل يعني 22 ابريل ودروحنا راه كني هاد سمكتين نظران اما ذي 80 ذي 2000 ويوان ذي ثمور القبايل ماشا الساكين بقنا ديما نسان ناكل فلسطين نشتاكيني داينو نصفرح لها يوين يمقارن دغانو ثني لونيون بور لالجيري نا لالجيري ني نا نشتاكي نصفرح لها شكون اين منقاص فرانسيس لا كونتراديكسيون نسن تاكي لا كونتراديكسيون نسن شيما شكون بغان اتيلي ولا شوي كوكين في اللي فلسطينيين لمعنى إلا قرا نسخدش لا فلسطين ذي الجزائر وكني انوث يس اثمثن النار نغ مزداغ النظام الجزائر كامل القبائل اللي شاويين مزافيين شا من ولا بلي كيما دينين القبائل نبغى ثيمونن وكذا كي وبقونا راه يلي بغان في اللي فلسطين بغان الدوله ظروف وترام يعني الصحراء الغربية لو سهرة اوكسيدونتال اشتاقيني الجزائريين من الحراك بغان لو سهرة اوكسيدونتال هذا التوين في منن اليوم تالوف تنسن تالوف تيلان يرسن ضمروك اشتاقيني غادي تبانن باللي تنقلب نوال ويفري زراكي سن يرنا ديسكورا كينيا نغونان ناكيو ذونا نذابون يمي غذابون إلا قد نسمكتيو يتساك تدريم تسواطاس أما فلسطين أما الصحراء نغاية نزوفت نترام الصحراء فغربيت أنا منقار لو سهرة أوكسيدونتال هي نشتاكات تولي مكاثورا يعرفنا كيف ذن السلاين دوزان نسان يمي ثان خدمت أين منقار مصغرت الجزائريين للنيم ناسيونال الجيريان إلي غاد نسمكتي داغان النيم ناسيونال الجيريان تيخدم نظام زافيون لأن منقار مفدي زكريا إلا ققريت بومدين المية الأولى غير تونس يدر دينا مسكين نزمر الدنيا يدر دي الحيف مفدي زكريا ذاني فيهم ماشان ويبغى راه محسوب هذه استنفاذ ذو كاين يبغى يستفك تونس ماشا يبغى يقيم ذي اللي ذركاز مفدي زكريا الى قاعد نسمكتيهم ماشا ساكيني وقال اكيل الحراك
قدمند ليم ناسيونال غينيا يخدم مفتي زكريا شوار سوتر يسي سوتر عبان رمضان ذي الوقت نيو عبان رمضان يسي سوتر ني مفتي زكريا ايوا كنا يخدم انو منقارم صغرة جزائريين نوخ ليم ناسيونال لقي لقات نسمي كثير عشان الجزائريين نظرنا راه ذا شو نوزل يسام وياكي يمين يغال لك نقارن كني قار معتوب اكشنون قسما نثني ذي سواتر طيب الخدمن الشغل ينسن ويجي مقارن الجزائريين دسنو الفان نوع الجزائريين شكون الجزائريين ذرون تمناخ كان الجزائر ذرون منقار الجزيري بن مناد يبنان تمديد الجزائر ما ذي الجزائريين وقاد دسنو الفان فرنسا إذا كيني ماشي ذي الجزائريين ذي الجزائريين يقول ذاكيو ذي قمراح نتكدو ذات فرانسيس ذاكاد يقوكين ثيل اللي نوايض ذاكاد ونقبل راه كنقارن امينوث يكتوين ماينوثين سويسات دون ثمازغان غاثدون الجزائر كينيا مسمن الجزائر إلا قاتدني هكا يوكني انصفرز ديال الغاشي يوكني انسكزي مثلا يوكنا الزرن باللي الشغال الا قد بينا كنلان ماشي غنكمل ديال الكذوبات الا خاصني سن القرونه ياكين يا ما كون درنا تيكي 5 ثلاثه كي يوكني الصفرز ثيلوفان يوكني الغاشي وتكملنا راه الدون ديال الغلاظ اما ذاك السل اللي زنت التاوين يعني يزن التاوين يعني ولا لنا تايوالت لا كومونيكاسيون جينيرال اما التلفزيونات اما ذي شرنان ناضي غميسن ناضي الراديوات يمكن الى قد نيتيلو فاك نلات ور لا قرا نسكيد غافو كدود الى كان صفر استمثال خاص ولا ما تيكوال وريسي هلارا مي غدود تيكوال يسعى ثنو مني وريقبل راه هذه السلامينوث وريقبل راه هذه زارتيدات يمي النوم يدر ذي الكذب تيكوال تبينا ستيدات ذا المحال تيكوال تبينا ستيدات هذا الكذب لان شتاكي كوارن يمي غدود مرسنا غنثنو مي ذا كوين الا ونلارا كوين ونسعر نساس اشتاكي ذا العيوب اللي تبينين وكدو ذاكيا نولات ماشي وتيكلت اي تيكي 5 ورث اللارا ذاكي يوكن اد تكمل ذك العيوب هاكيا ثلا ذاكي يوكن اد تفهم العيوب هاكيا يوكن اثن فرزن اتوا فرزن يوكن مرات وفرزن زمرن يمذن الناس نكني يوكن اثن فرو فالمرت نوال اخلاق انسالي الساكينيا ذاكي ذك مراح تقدو تفراسيس ولا نكنيا انسالي تمدي تاكينيا يسال انتو كيشاك ايه غاونينيا نتجاون تلويث افودي كارزن ورقان ثرا وفلترا يمي اقلاق نتسيدير مزروي نيميرا ليستوار دو بريزون ولما سوازا لسان قران يزمر دي للغلاظ ماذا قلا نتسو اين عدان فلا ايه غاونينيا كنت جاردي تلويث تيكي 5 تلفزيون تقبالي كنديث امصواض المولود وفيزار سيبري